اداڪار آهين ته پوء ٿورو اداڪاري جا جوهر ڏيکار. مار کان خدا جي پوي ساهه ڪڍيو هئي. ست اها ئي نٿا سهي سگهو ۽ اداڪار ٿا ٿيو. ها ته پوء ائين نه هوندو آهي نه. توڙو ڪڍيو هئي. لڙڪ پيا ڪنهن مسڪين جو هاڻ ڦاٽي پئي. سهي اسان جي اها سٽ نٿو سگهي رڙ جي. اداڪار ٿو ٿئي. اداڪار چاچا تنهنجي به اداڪار ڏٺي اٿم خالي رنڀو. ڇا ٿا ڪيو؟ ڇا ٿا ڪيون؟ اڙي توکي خبر ڪانهي ڪا؟ فلم اسٽار ماڻهو آهيون، اداڪاري جا جوهر پيا ڏيکاريون. ايڪٽر آهيون. چاچا مان به اداڪار ٿيڻ چاهيان ٿو، مون کي به سيکاريو نه. ڏس هيرو لڳان ٿو نه، سيکاري. مار کا خدا جي پوي، ڳالهاء ته سولي طرح. اسپيڊ بريڪر تان پيو گاڏي ٽپائي. ائين ڳالهائبو آ ۽ تون اداڪار ٿي نه. پهريان ته مون کي اهو ٻڌاء پاند ۾ ڏوڪڙ اٿئي؟ اڙي جنهن وٽ ڏوڪڙ تنهن جا چريا به سياڻا. اهو ڪم نه ڪجانء، مان توکي فري اداڪاري سيکاريندس. آخرڪار آئون به ايڪٽر آهيان نه. اڙي خدا جي پوء زبان سڙيا. شل ٻوهڻي جو گراهڪ آيو، هنيائينس ٽنگ، اتي به اڙڪائي پنهنجي ڀڃ ڀڻ جا پٽ. جڏهن منهنجي ڳالهه ٻڌو، توهان وڙهو نه. جو سلطان رهي آهي نه ان ۾ مان شاگرد آهيان سلطان مان ڇو پئسا ڀريان مون کي ماڻهو وٺڻ ايندا آهن وڏي وڏي گاڏين تي. جھل دٻ. هي ڏس هي سلطان رائي جو شاگرد آ. نه نه مار کا خدا جا آگي خبر نه پئي ڪي ته مان ان وارو ڪري ڏيکاري ڪردار. ها ڪري ڏيکار ڪري ڏيکار. چاچا شروع ڪيان مان؟ هو ڪر هو. استاد سلطان راء جو اداڪار ڪردار ڏسي ڪري جان ڇڏا مئا ڪري جان ڇڏا. ڀلو لڳندو مان. واهه جو ٿو لڳي اهو ته تو مليو. هاڻ چاچا منٽ ڪر ڙي منٽ ڪر اسان کي ٻيا به ته ماڻهو ڦٽڻا آهن جلدي ڪر. اداڪاري ٿو سکي اٿي پاس آهين پاس پاس ٻڌ هي ته کڻي نه کڻي منهنجي سڀاڻي 1000 رپيا کڻي سيٺ تي پڄي وڃجانء. 1000 رپيا. 1000 رپيا هيروئن سان گانو آ تنهنجو. ٺيڪ آ سڀاڻي وڏي گاڏي مون لاء موڪلجان. چئي مان وڃان ٿو. وڏي هجي صحيح آ. وڏي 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 سائي سان هل هل هل. گهڻو نه ٽاڪو ڏي. ڦرندو اٿئي به ڦرڻ جو مرض. ماڻهن جي اڄڪلهه خبر پوي ڪانه ٿي، پر پوء به تون پرواهه نه ڪر. سنڌ جي نالي واري اداڪار سان گڏ هين چاچا، نالي واري اداڪار سان. هي ڀلي پيو ڪونج وانگون الا مارا ڏي. اهڙي حال احوال. جيڪو پڇي سائين. ڪلاڪ ٿي ويو آ مان پئي ٿو تنهنجو آواز ٻڌايان پئي ٿو ڄاڙي پئي ٿو هڻي توسان مسئلو ڇا آهي؟ مسئلو ڇا آهي ري اداڪار سان ڳالهائيندي حياء نٿو ٿئي ڏاڍو نه ڳالهائبو. ايڪٽرن سان ائين ڳالهائبو آ. اڙي چاچا ڪراڙا تون به اداڪار آ؟ ايڪٽر آهيان ايڪٽر. ايڪ جو خيال ڪر اڇي ڏاڙهي ٿي ٿئي ڇاهي اداڪاري ۾ ڇا ٿو ملي اداڪاري ۾ ٻڌاء. تون ڪري ڏس نه ايڪٽنگ ايڪٽنگ ڪري ڏس. اڙي بابا پنهنجا ٻچا تات ٻچا وڃي تات. حال ٿو ڇو وتي ٿو رلندو ڇو وتي ٿو زيان ڪندو پنهنجي دماغ جو زيان جسم جو زيان ڇا ٿو ملي اداڪاري ۾. اي بس ۽ مون کي وچ ۾ بيهاري اڙي منهنجي به ٻڌندو. چريو آ چريو مٿو ڦريو ٿئي ٿو ڪر. تنهنجو ڇا آهي پي ڏئي. نه ڪو. باقي ڇا لڳي تنهنجو؟ چاچو آ. مھرباني ڪيو هي تلاء ڏسو ٿا نه؟ آهو. هي منهنجو تلاء آ. تلاء جو مالڪ نڪتو اٿئي. کان پوء مان اتي ٺٺ ٺهري ٻڌي نه ته پوء اهڙي اداڪاري سيکاريندومانء، اهڙي اداڪاري سيکاريندومانء جو تون. گهڻي ڊيگهه نه ڪر، خبر آهي ته تنهنجي مڇين جو تلاء آهي، اتي ڪو مڇين جا ڦر ڪونه ڪري پوندا. اسان جي رنڀڻ سان هروڀر چاچا سمجهائيس هتي مفت نه ساڙجي وڃائي. ها هي سنڌ جي ثقافت آ ثقافتي پروگرام ڪيون ٿا اسان رڪارڊنگ ڪري هلائينداسين اڳتي چينل تي پو. تون نه مڙندين نه. سمجهائي ڇڏ هن کي گهڻي بڪ نه بڪي ڇو جو هن. بڪ ته مان ٿو بڪيان توکي مان منع ڪئي ته تلاء تي نه ايندو ڪر. چاچا ڀڄي جان ڇڏا. توکي مان منع ڪئي نه. نه دست ٿي پيا هل مون کي. منع ڪئي نه توکي. هل نه ڪونهي تون. ڇڏ.